موت آمن والی ہے کہ ناری کوسری بھی تے ونجنا وقت پر صلات بھی تے گزر کے تے وقت میرے دربار دے وچ بھی تے پیش ہونا فرمائے سوچ گن او دیہڑا آمن والا خیر کن فلان غنیمت شمار عمرو پیش لا کے گوین فلان در جہان امان آج ویلو چنگیاں کر کے بیڑا میں تو آواز آتا ہے بھی جی دوستوں کی آواز بھائی فلانا فوت ہو گیا خیر کن اے فلان نیکیاں کر کے نیکیاں کر کے ناج بھیلی خیر کن اے فلان غنیمت شمار اپنی عمر کے صحت غنیمت سمجھ آج کچھ وقت گن کچھ تیاریاں کر کے موڑی بنا کے قیامت دا میدان سے بازار آمن والا میں تو موڑی تو سوا نکلو میں تو بازار موڑی کو لونو تو سامان کتنے مل دے تو خیر کن فلان غنیمت شمار پیش اللہ کے گویند فلان در جہان امان اس تو پہلے کہتا ہے بھی آج بھائی فلانا فوت ہو گیا بھائی فلانے ویلے جنازہ اس تو خیر کن فلان غنیمت شمار پیش اللہ کے گویند فلان در جہان امان آتے دین تے چاند تے تارے تے چڑھتے تے لاندے رسول راسن لیکن تو قبر دے وچ اس وقت کچھ بھی نہ کر سکتے اتنے وہاں کے آج ویلے آج کچھ کر گئے مطابد ہمیں ماؤ شمس مطابد ہمیں ماؤ شمس جہاں تو سرب نیاری دے بالی نگو بتابد ہمیں ماں خورشید تو سربر نداری دے والی نگو ایک دین بھی چمکتا راسی تے چند بھی چمکتا راسی تے تارے چڑھتے راسن لیکن تو قبر تے کونو سر نہ چاہ سکتے ہیں بتابد ہمیں ماں خورشید تو سربر نداری دے والی نگو قبر جمعنے یہ چڑھ کے راسن لیکن تو سے نہ ہوتا آج ویلے آج کچھ کر کے عمل کر کے خدا راضی کر کے راضی کر کے خدا دے پیارے محبوب نبی اللہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم